alaikum, bonjour tout le monde, bienvenue sur ma chaîne YouTube Apprendre facilement le français. اليوم ان شاء الله غادي نشوفوا واحد الكور حتى هو لا يقل اهميه عن اللي دازو. اليوم ان شاء الله غادي نشوفوا لي طون دو ريسي. الوغ في الاول قبل ما نعرفوا شنو هما لي طون دو ريسي خاصنا نعرف ديجا شنو هو لو ريسي، حيت لي طون كنعرفوهم لي طون هما الازمنه. لو ريسي بالفرنسيه كنقصدوا به ليستوار، كنقصدوا به لا ديسكريبسيون، كنقصدوا به لا ناراسيون. داكوغ. بالعربيه هي اي حاجه كنقدروا نحكيوها، السرد، الحكي، روايه، قصه، قصوصه، قصه قصيره، نكته، شي حاجه مثل الوصف، اي حاجه كتحكى الا وكنسميوها ان ريسي بالفرنسيه. هاد لو ريسي ممكن يكون واحد لو ريسي اللي هو غيال حقيقي، وممكن يكون ان ريسي ايماجينير، يعني واحد الكاتب كيتخيل واحد القصه وكيكتبها لنا في شكل مثلا مؤلف، ولا حنا كنقراوها وكنفهموا الاحداث، ولكن هي غير احداث من نسج خيال داك الكاتب. دونك سي ان ريسي ايماجينير، حكايه، روايه، قصه خياليه. وكيف ما قلت ممكن يكون غيال يعني حقيقي، بحال داكشي اللي كنشوفو مثلا في الجرائد دون لي جورنو، ان في ديفار مثلا حدث في الجريده راه كيكون غيال، مثلا واحد باغ اكزومبل ان اكسيدون دو سيركيلاسيون مثلا، هي حدث حقيقي ولكنه درناه في شكل غيسي، حكيناه للناس كوم سو فورم دانفورماسيون. باش يكون عندي ان بون ريسي خاصني نستعمل لي طون دو ريسي. علاش؟ حيت باش نستعمل زمن واحد ما يمكنش، ما غاديش يكون عندي ان بون ريسي. الفو اوتيليزي، خاصني نستعمل لي طون دو ريسي اللي هما زوج. لي طون دو باز دان ريسي هما زوج، l'imparfait et le passé simple. علاش؟ باسكو كل واحد كيلعب دور معين خاص به في الاحداث نتاع لو ريسي. غادي نعرفوا كل طون بوحدو، لي فالور نتاع كل طون دو ريسي، وغادي نعرفوا لا فورماسيون نتاع كل طون من هاد الزوج دون ان ريسي. غادي نبدا دابور بلامبارفي. لامبارفي بالفرنسيه كنقول elle exprime une action inachevée ou incomplète dans le passé. بالعربية هو أن l'imparfait اللي كنسميوه بالعربية الماضي المستمر الممتد، هو واحد الزمن كيعبر على حدث بدا في الماضي وما تسالاش، ما كملش، inachevée incomplète. دابا غادي نشوفوا لي فالور نتاع l'imparfait، يعني القيم ديالو، وشنو الوظيفة ديالو، علاش كيصلح l'imparfait. نبداو بالخاصية الأولى، هي l'imparfait exprime une action inachevée، كيعبرنا على واحد الحدث غير تام في الماضي. طبعا نعطيكم مثال، ملي كنقول مثلا il habitait au coin de la rue، كان يسكن في زاوية الطريق. يسكن راه une action inachevée، حدث أو فعل غير تام ممتد في الماضي. نعطيكم لا فالور الزوجة. Elle exprime, toujours l'imparfait, elle exprime une action qui dure dans le temps، كتاخد وقت طويل في الزمن. d'accord. مثلا ملاك réviser ses leçons، ملاك تراجع دروسها، ياخد الوقت. نعطيكم لا فالور الثالثة. l'imparfait exprime des actions simultanées. ماذا تعني كلمة simultané؟ كتعني أحداث كتوقع في نفس اللحظة، في نفس الوقت، جوج الأحداث صراو في نفس الوقت. نعطيكم un exemple. Je regardais la télé quand ma mère préparait le dîner. أنا كنت أشاهد التلفاز عندما كانت أمي تعد العشاء. نزيدكم دابا القيمة الرابعة أو الوظيفة الرابعة نتاع l'imparfait. Il exprime la description، الوصف، هو زمن نتاع الوصف في لو ريسي. نعطيكم un exemple. حياة portait une très belle robe. نزيدكم واحد لا فالور حتى هي مهمة بزاف في لي فالور نتاع l'imparfait.
هي l'imparfait, elle exprime une habitude ou une répétition. الماضي الممتد كيعبرنا على واحد العاده، شي حاجه كنتعودوا نديروها او لا شي حاجه اللي كنعاودوها بزاف د المرات. نعطيكم ان اكزومبل. chaque jour elle venait à l'école. كل يوم كانت تأتي ولا كانت كتجي للمدرسة. في هذه الحالة ديك chaque jour يعني كل يوم، شي حاجة اللي دابيتود عندها عادة أنها كديرها وكتعاودها لا ريبيتيسيون. دابا غادي نعطيكم لا فورماسيون دو لامبارفي، يعني استعمال ديال لامبارفي في لا كونجوغيزون كوم ان طون دو كونجوغيزون. l'imparfait c'est parmi les temps les plus faciles، هو من اسهل الازمنه اللي كنصرفوها في الفرنسيه. علاش؟ حيت لي تيرمينزون تاعو كيطبقوا على جميع لي فيرب وعلى لي فيرب في جميع لي جروب، يعني سوا لي فيرب دو بروميير جروب، دوزيام جروب، ترويزيام جروب، كاملين كيتصرفوا بنفس، كيتكتبوا بنفس لي تيرمينزون. نعطيكم لي تيرمينزون دو لامبارفي هما AIS AIS AIT IEZ IONS AIOENT AIENT. مثلا ناخذ le verbe marcher. C'est un verbe de premier groupe. Je marchais, tu marchais, il marchait, nous marchions, vous marchiez, il marchait. نشوفوا un verbe de deuxième groupe. اختارينا مثلا finir. Je conjugue le verbe finir à l'imparfait. Je finissais, tu finissais, il finissait, nous finissions, vous finissiez, il finissait. Ou d'abord, نشوفوا un verbe de troisième groupe. اختاريت comme le verbe aller. À l'imparfait, je dis pour aller, j'allais, tu allais, il allait, nous allions, vous alliez, ils allaient. دابا ندوزو للباسي سامبل. نعرفوا شنو هو الباسي سامبل، شنو هما لي فالور نتاعو ولا فورماسيون تاعو، الاستعمال ديالو في لا كونجوغيزون. لو باسي سامبل بالفرنسيه هو c'est un temps qui exprime une action rapide et courte dans un moment précis. بالعربيه هذا واحد الزمن اللي كيعبرنا على الحدث، على واحد الحدث صرا وقع، هو قصير وجيز يعني وسريع وفي واحد اللحظه محدده، يعني بداو تسالى بالزربه. داكور، هذا هو الفرق بين الباسي سامبل ولا بارفي. دابا ندوزو لي فالور نتاع لو باسي سامبل. لاش كيصلح الباسي سامبل، الدور نتاع لو باسي سامبل. نبداو باول دور اللي هو le passé simple exprime une action courte. Comme exemple, l'élève ramassa ses cahiers. التلميذ جمع دفاتره بسرعة، يعني فيها السرعة. ramassa c'est une action courte bref، سريعة وقصيرة. نعطيكم الوظيفة الثانية أو لا القيمة الثانية نتاع le passé simple. Le passé simple il exprime des actions successives. الماضي البسيط يعبر عن أحداث متتابعة في الزمن. نعطيكم un exemple. أحمد porta sa valise, ouvrit la porte et sortit. Porta, ouvrit, sortit. Trois actions successives. Une autre valeur de passé simple. وظيفة أخرى نتاع passé simple أو لا قيمة أخرى نتاع passé simple. Le passé simple il exprime une action soudaine. soudaine هي واحد الحدث، واحد الفعل مفاجئ جاء على غفلة فجأة. سودان ديما فاش كنلقى سودان في شي فراز خاصني اوتوماتيكمون موراها ندير لو باسي سامبل، نلقى موراها لو باسي سامبل. علاش؟ حيت الافعال نتاع الفجأة كتجي اللي هي اللي كتجي ورا سودان. كنلقى سودان وكنقدر نلقى توتاكو وكنقدر نلقى سوبيتمون وكنقدر نلقى بروسكومون. كاع هادو موراهم كيجي لو باسي سامبل. نعطيكم ان اكزومبل نتاع اون اكسيون سودان.
Maintenant, quand je dis soudain, le voleur entra dans la maison. فجأة دخل السارق إلى المنزل. كيف ما درنا مع l'imparfait, دابا نشوفوا مع le passé simple la formation, الاستعمال ديالو في la conjugaison. Faites attention. بالنسبة le passé simple, les verbes de premier groupe ونزيدوا عليهم c'est-à-dire اللي كيتسالاو ب ER ونزيدوا عليهم le verbe aller حتى هو كيتسالى ب ER هذوك زدنا معاهم واخا هو كينتمي les verbes de troisième groupe. Les verbes de premier groupe plus le verbe aller. Les terminaisons تاعهم هما كالآتي: AI, AS, A, AMES, ATES, ER, ENT. بالنسبة ل AMES, ATES ضروري كنديرو un accent circonflexe, le chapeau على le A. On conjugue le verbe parler au passé simple. Je dis je parlais, tu parlas, il parla, nous parlâmes, vous parlâtes, ils parlèrent. D'abord les verbes de deuxième groupe, je fais les terminaisons تاعهم le passé simple. IS, IS, IT, IMES, ITES, IRENT. Nous avons le verbe choisir, c'est un verbe de deuxième groupe, au passé simple. Je choisis, tu choisis, il choisit, nous choisîmes, vous choisîtes, ils choisirent. D'abord, خاصكم تركزوا معايا parce que جينا les verbes de troisième groupe. علاش؟ حيت فيهم 3 تاع الحالات تاع لي terminaisons. الحالة الأولى هما لي terminaisons IS, IS, IT, IMES, ITES, IRENT. كيشبهوا les verbes de deuxième groupe. ناخذ le verbe prendre. كنقولوا في الباسي simple je prie, tu pries, il prie, nous prîmes, vous prîtes, ils prirent. دابا ندوزو للمجموعة الثانية واللي لي terminaisons تاعهم هما كالآتي: US, US, UT, UMES, UTES, URENT. وجبت لكم par exemple le verbe vivre au passé simple. كنقولوا يعني فعل عاش يعيش في passé simple. كنقولوا je vécu, tu vécu, il vécu, nous vécûmes, vous vécûtes, ils vécurent. ندوزو rapidement المجموعة الثالثة في les verbes de troisième groupe واللي les terminaisons تاعهم هما INS, INS, INT, INNES, INTES, INRENT. Le verbe revenir. Le passé simple كنقول revenir يعني رجع. Je revins, tu revins, il revint, nous revînmes, vous revîntes, ils revinrent. فوالا نتمنى ان الدرس تاع اليوم في لي طون دو ريسي تكونوا استفدتوا منه شي حاجه ولو القليل. غادي نخلي لكم واحد ليكزارسيس في لا ديسكريبسيون تاع لاشين في الوصف تاع القناه وحاولوا تجاوبوا عليه في لي كومونتير وان شاء الله انا غادي نقرا لي كومونتير. Je vous aime tous et je vous souhaite une excellente fin de journée. Merci et au revoir.